انهي کي الله تعاليٰ جل شانه پنهنجي قدرت واري هٿن سان پيدا فرمايو. پوء جنت ۾ ان جي تخليق ٿي، بهشت ۾ رهندو هو، پوء وري رب فرمايو ته داڻو نه کائجو، داڻو کاڌائون، ٻئي زال مڙس آدم ۽ حوا وري ڌرتي تي آيا. پوء جڏهن ڌرتي تي آيا نه ته مڪي شريف کئون عرفات جو ميدان، ان مڪي ۽ عرفات جي وچ ۾ هڪڙي وادي آ، ان وادي جو نالو آ وادي نعمان. ڇا نالو آ؟ وادي نعمان. ان وادي ۾ جڏهن حضرت آدم آيو ته الله تبارڪ و تعالي جل شانه آدم عليه السلام جي پٺيء تي هيئن هٿ گهمايو. پٺيء تي پنهنجو هٿ مبارڪ الله تعاليٰ قدرت وارو هٿ گهمايو ته جيئن نه ڏر منجهان ماڪوڙيون نڪرنديون هن، حضرت آدم جي پٺيء منجهان ان جو اولاد انهن جا روح نڪتا جيڪي قيامت تائين پيدا ٿيڻا هيا اهي سڀ نڪري پيا ائين جيئن ماڪوڙيون نڪرنديون هزارين لکين ڪروڙين انسانن جا جسم نڪتا پر اهي هيا روح انهن روحن کي الله تعالي جل شانه صورت اها ڏني جيڪا دنيا ۾ انهن کي صورت ملڻي. حضرت آدم انهن کي انهي صورت ۾ ڏٺو جنهن صورت ۾ اهي دنيا ۾ ايندا. تنهنجو نالو ڇا آهي؟ جمن. هي جمن آهي نه؟ حضرت هن جمن کي الله تعالي خلقيو آدم جي پٺيء منجهان پر اها ساڳي صورت، اها ڏاڙهي، اهي اکيون ائين، اهو سائي چادر پاتل، انهي صورت ۾ حضرت آدم ڏٺس. ڪي پنهنجو سهڻا، ڪي ڪوجها، ڪي سائين منهنجا ڪارا، ڪي گورا، ائين سڄي مخلوق کي حضرت آدم ڏٺو، سڀ انسان. پڇا ڪئي منهنجا مولا هي ڪير آهن؟ رب فرمايو اهو تنهنجو اولاد آ. چي هيترو؟ رب فرمايو ها اهي سڀ تنهنجو اولاد آ. انهن تنهنجي اولاد سان مان هن ڌرتي کي آباد ڪندس. چي منهنجا مولا هي ته پوء زمين ۾ ماپي نه سگهندا. رب فرمايو ته انهن کي يڪدم ٿورئي موڪليندس، هوريان هوريان واري واري سان هڪڙا ويندا وري ٻيا ايندا، ويندا ٻي ايندا، ائين مرحلن سان انهن کي واري واري تي موڪليندس. حضرت آدم هيئن لوڻو ورائي ڏٺو سڀني روحن کي ڏسندي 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 هڪڙو روح ڏاڍو ڀڻيس. چي منهنجا مولا هي ڏاڍو سهڻو آ، هي ڪير آ؟ رب فرمايو ته هي تنهنجو پٽ دائود عليه السلام آ، هي نبي ٿيندو، تنهنجي اولاد مان هوندو. رب فرما رب کي عرض ڪيم منهنجا مولا هن جي عمر ڪيتري آ؟ رب فرمايو ته هن جي عمر هيترا سال آهي. چي منهنجا مولا منهنجي عمر گهڻي آ؟ رب فرمايو تنهنجي عمر آهي پنهنجو هزار سال. چي منهنجا مولا هي هزار سالن مون 50 سال هن کي ڏي. منهنجي عمر جا 50 سال هن دائود عليه السلام کي ڏي. الله تعالي فرمايو تنهنجي دعا مون کي قبول آهي. پوء پنهنجي عمر جا 50 سال حضرت دائود کي ڏني. هاڻي اهي جيڪي به روح هيا نه اهي ٽولن جا ٽولا، ڊرمب جنهن کي سنڌي ۾ سڏبو آهي نه ڊرمب يا جٿا، ٽولا، ڊيهڙا ڪيون ڪي هيڏي پيا وڃن، ڪي هيڏي پيا وڃن، ڪي هيئن پيا وڃن، ڪي هڪ ٻئي کي ڀاڪر پيا پائن، ڪي ملن پيا، ڪي ڪچهريون پيا ڪن. پوء جن روحن اتي پاڻ ۾ ميلاپ ڪيو، هڪ ٻئي کي سڃاتو، هڪ ٻئي سان ملاقات ڪئي، اهي دنيا ۾ به هڪڙي دور ۾، هڪڙي جهان ۾، هڪڙي وقت ۾ ٿيندا ۽ پاڻ ۾ محبت پيدا ٿيندي. ۽ جيڪي اتي روح هڪ ٻئي ۾ نه ٺهيا، اهي هتي به نه ٺهندا. سمجهو ٿا ڳالهه کي؟ هاڻي هي توهان هي سائين آيو آهي ميهڙ کان ۽ هي آهي ماتلي جو، تون ڪٿي جو آهين؟ هي نوري آباد جو، تون؟ هي گولاڙچي جو، هي ٽنڊي محمد، هاڻ ڏسو نه ڪٿون ڪٿون جا توهان سڀ اچي گڏجي هتي ويٺا آهيو. خبر ته ڇا جي ڪري؟ توهان جا اسان جي روحن جي اتي ملاقات ڪچهري ٿي تڏهن هتي اچي گڏيا آهيو. هاڻي هن جي مون سان ڪو مائٽي آ؟ ڪو هتي پئسا وٺڻ آيو آ؟ ڪو هتي ڪاروبار اٿس؟ ڇو آيو آ؟ هو ٻارچاڻي منجهون آيو آ. ان کان پڇو هتي ڪو قرض وٺڻو اٿس يا هتي ڪو ڏيتي ليتي اٿس ڇو آيو آ؟ او اها روحن واري جيڪا محبت هئي اها هتي وٺي آئي. سبحان الله سبحان الله. سائين دل گهرندي آ نه وڃون ماتلي دلبر سائين سان وڃي ملون دل گهرندي آ نه جي اها اڄ جي محبت ناهي اها اتي جي محبت. سبحان الله. سمجهو ٿا هاڻ اها جيڪا محبت هتي ٿي آ نه هتي ميلاپ ڳانڍاپو گڏجاڻي ٿي آ اها وري انشاء الله آخرت ۾ به ائين گڏ هوندي. سبحان الله. سمجهو ٿا پوء اهي جڏهن سڀئي روح حضرت آدم جي اڳيون آيا پوء الله تبارڪ و تعالي جل شانه رب پاڻ پنهنجو جلوو ڏيکاريو انهن روحن کي پوء رب العالمين جل شانه فرمايو ته الست بربڪم ٻڌايو مان توهان جو رب آهيان جواب ڏيو مان توهان جو رب آهيان يا نه آهيان سڀ چپ. هاڻي الله کي ڪهڙو جواب ڏيون، ڇا چئون؟ ڪنهن روح نه ڳالهايو، سڀ چپ ۾ هيا. پوء پهريائين پهريائين منهنجي محبوب مديني واري سائين ڳالهايو. حضور جن الله تعاليٰ کي عرض ڪيو ته بلا! منهنجا مالڪ! ها تون اسان جو رب آهين. پوء جڏهن حضور عليه الصلوة والسلام جي روح پهرين ڳالهايو، اقرار ڪيو، الله جي ربوبيت ۽ الوهيت جو اقرار حضور جي روح ڪيو، پوء سڀني روحن چيو، بلا! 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 ها! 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 منهنجا مولا تون اسان جو رب آهين، آهين. سبحان الله. معنيٰ سڀني روحن جو استاد، رهبر، رهنما، سڀني کي راهه ڏيکارڻ وارو، الله جي وحدانيت، توحيد سيکارڻ وارو روح مديني واري سائين. سبحان الله. سمجهو ٿا؟ پوء اهي سڀئي روح هڪڙي ٽيم تي سڀئي گڏ پيدا ٿيا. هاڻي پنهنجو ڪنهن جي عمر هتي ڏسو نه هن تنهنجي عمر گهڻي آ؟ هي 65 سال جو آ. سمجهو ٿا؟ ۽ هن جي به 50 سال ته هوندي. ڪنهن جي عمر 30، ڪنهن جي 40، ڪنهن جي 50، ڪنهن جي 10، ڪنهن جي 20. هتي اها اٿو هن جهان جي عمر، پر روحن ۾ اسان سڀني جي عمر هڪڙي آهي. گڏ پيدا ٿيا آهيون. روحن جي عمر ۾ توهان، مان، اسان اهي سڀئي سڀني جي عمر هڪ جيتري آهي. سمجهو ٿا؟ پوء انهن سڀني روحن کي الله تبارڪ و تعاليٰ جل شانه پنهنجو اقرار ورتو، پنهنجي توحيد جو ربوبيت جو اقرار ورتائين، حضرت آدم کي ڏيکاريائين اهو تنهنجو اولاد ٿيندو، پوء وري ورائي حضرت آدم جي پٺيء ۾ الله تعاليٰ وڌس. ٻي روايت ۾ وري ائين آهي ته انهن کي روحن کي الله تعاليٰ وڃي بيت العزت هڪڙو الله تعاليٰ جو گهر آهي آسمانن تي ان گهر جو نالو آهي بيت العزت ان بيت العزت ۾ انهن سڀني روحن کي رب رکيو. هاڻي اتون واري واري سان روح ايندا. جنهن روح کي ڌرتي تي رب آڻڻ چاهيندو نه ته اهو روح اهڙي شيء آهي جيڪو نظر نٿو اچي. روح هاڻي هينئر مون ۾ روح آهي، منهنجو جسم توهان ڏسو ٿا پر منهنجو روح توهان کي نظر سمجهو ٿا ڳالهه کي؟ ڪرم الله توهان جي سامهون آهي. ڪرم الله ۾ روح به آهي جسم به آهي. جسم نظر اچي ٿو روح نظر نٿو اچي. پر روح غير مرئي شيء آهي جنهن کي ڏسي نٿو سگهجي. هن جهان ۾ جڏهن الله تعاليٰ روح کي آڻڻ چاهي ٿو ته ان جي لاء جسم جي ضرورت آهي. سمجهو ٿا؟ ان کي جسم کپي جنهن ۾ اهو روح داخل ٿي هن جهان ۾ پنهنجو وارو وڄائي. پوء ان جي لاء جيڪو هي جهان آ نه، هن جهان جي جيڪا آب هوا آ، پاڻي آ، موسم آ، اها ان جي لاء مناسب ناهي. پوء ان جي لاء الله تبارڪ و تعاليٰ جل شانه هڪڙو جدا جهان ٺاهيندو آ، جنهن ۾ ان جسم جي تخليق ڪندو آ. اهو جهان هوندو آ جنهن کي سڏبو آ امڙ جو پيٽ. ڇا؟ امڙ جو پيٽ. پوء مڙس جو نطفو ۽ زال جو نطفو اهي ٻئي پاڻي گڏبا آهن وڃي ماء جي رحم ۾، پيٽ ۾. پوء انهي پيٽ ۾ جڏهن اهي ٻئي پاڻي گڏبا آهن نطفه امشاج يعني مڪس ٿيل پاڻيٺ انهي منجهون الله تعالي جل شانه انسان جو وجود ٺاهيندو آهي. ننڍڙو وجود ٺاهيندو آهي. پوء انهي ۾ اهو وجود جيئن ٺهندو نه پوء پهرين اهو پاڻي جو ڦڙو هوندو، پوء رت جو دڳ ٿيندو، رت جي دڳ منجهان پوء وري گوشت گوشت جي ٻوٽي ٿيندو، وري گوشت جي ٻوٽي منجهه وري هڏ ٺهندا، وري هٿ ٺهندا، پير ٺهندا، ڪن ٺهندا، آڱريون ٺهنديون، اهو سڀ جوڙ ان ماء جي پيٽ ۾ ٺهندي آهي. ڪير ٺاهيندو آهي؟ چئو. هو الذي يصورڪم في الارحام ڪيف يشاء اهو الله آ جيڪو مائرن جي پيٽن ۾ توهان جي جسم جي جوڙ ٺاهيندو آ، جيئن چاهيندو آ ائين ٺاهيندو، تصوير ٺاهيندو، مثال اکيون ٺاهيندو وري اکين ۾ نور رکائيندو، ڪن ٺاهيندو وري ڪنن ۾ ٻڌڻ جي قوت رکندو، پر اهو جسم جيڪو ٺهندو نه ان ٺهڻ ۾ ان پاڻي جيڪو مڪس پاڻي هوندو آهي نه ماء ۽ پيء ٻنهي جو پاڻي مڪس پاڻي ان منجهه وجود ٺهي تيار ٿيڻ ۾ ان کي 4 مهينا لڳندا آهن. گهڻو وقت؟ 4 مهينا. 4 مهينن کان پوء جڏهن جسم ٺهي تيار ٿيندو آ ته پوء الله تعالي ملائڪ کي حڪم ڏيندو آ او بيت العزت ۾ جيڪو روح رکيو آ نه اسان جو جيڪو ان ڏينهن گڏيو وادي نعمان ۾ جيڪو رب خلقيو ياد آ وسري ويو جي الائي ائين چپ ٿي آيو جو ڄڻو گونگا ۽ ٻوڙا هجو. توهان جي ڳالهه ٿو ڪيان توهان کي ڪيئن رب ٺاهيو جواب ڏيندا وڃو مون کي. جيڏي مهل 4 مهينا پورا ٿيندا نه ته الله تعالي جل شانه ملائڪ هڪڙي کي موڪليندو بيت العزت ۾ اتو روح کڻي ايندو. روح کڻي ايندو پوء جتي مرڻ کان پوء توهان جو جسم پوربو نه مٽي جيڪا توهان کي نصيب ٿيندي جتي قبر ٿيندي اتون جي مٽيء جو ذرڙو به کڻي ايندو. مٽي آڻيندو قبر واري، روح آڻيندو آسمانن تان. اهي ٻئي شيون گڏائي ڇا هڪڙو روح ٻيو مٽي قبر واري اها کڻي پوء ان ماء جي رحم ۾ اهو ملائڪ اچي ڦوڪ ڏيندو هو. پوء ڦوڪ ڏيڻ سان اهو ماڻهو جو جيڪو اندر پيٽ ۾ آ نه ان ۾ جيڏي مهل روح پيو ان ۾ چرپر شروع ٿي ويندي، ساهه پئجي ويندو. چوٿين مهيني تي مائي جي پيٽ ۾ جيڪو ٻار آ نه ان کي چوٿين مهيني ساهه پوندو. سمجهو ٿا؟ پوء جيڏي مهل ان ۾ اهو روح ڦوڪيندو آ ان جون 4 شيون لکندو آ. گهڻيون شيون؟ هڪڙو ان جي عمر ڪيتري ٿيندي اها انهي ڏينهن لکبي. عمر ڪيتري ٿيندي اها انهي ڏينهن لکبي. ٻيو ان جو موت ڪڏهن ٿيندو، ڪٿي ٿيندو، ڪيئن ٿيندو اهو به انهي ڏينهن لکبو. ٽيون ان جو ڀاڳ يا نڀاڳ اهو لکبو. ته هي ٻارڙو جيڪو آهي اهو سڀاڳو ٿيندو يا نڀاڳو ٿيندو، سدورو ٿيندو، ندورو ٿيندو، اها ڳالهه پهرين لکبي آ، ساهه پوء پوندو، روح پوء پوندو. ۽ چوٿين پنجين ڳالهه ته مرڻ کان پوء پوربو ڪٿي، اها مٽي آڻي ان ۾ ڦوڪ ڏيندو، پوء ان ۾ ساهه پوندو. هاڻي اهي پنج شيون لکجي وينديون، عمر ۽ موت ۽ نڀاڳ يا سڀاڳ ۽ مرڻ کان پوء پوربو ڪٿي. اهي پنج شيون لکجي وينديون، ان کان پوء ان ۾ ساهه پئجي ويندو. هاڻي اهو ٻارڙو اندر چرڻ شروع ڪندو، پوء ان کي نو مهينا الله تعاليٰ ان پيٽ ۾ رکندو. هاڻي هتي عالم ارواح هيو، جتي رڳي روح هيا، پر اتي روح هيا انهن کي جسم نه هيو. هاڻي جڏهن ماء جي پيٽ ۾ آيو نه، ان کي هڪڙو ننڍڙو جسم مليو ۽ ان سان گڏ روح به گڏيو. جسم ۽ روح ٻنهي جو سنگم ۽ ميلاپ ان ماء جي پيٽ ۾ ٿيو. اهو پهريون مرحلو هيو عالم ارواح جو. توهان سمجهي ڳالهه؟ وري ٻيو مرحلو ٿي ويو ماء جي پيٽ جو. هاڻي حضرت آدم عليه السلام کان هن دور تائين ٿيا آهن 10,000 سال. گهڻو وقت ٿيو آهي؟ حضرت آدم کان هن دور تائين گهڻو وقت ٿيو آهي؟ 10,000 سال. معنيٰ عمر جيڪا اسان جي آهي اها 10,000 سال کان شروع ٿي وئي. پوء اهو مرحلو جيڪي پهريان 10,000 سال گذريا آهن اهو هيو عالم ارواح. وري ٻيو مرحلو ٿيندو ماء جي پيٽ ۾ اهو مرحلو آهي رڳي نو مهينا. گهڻا؟ ڪي ڪي 10 مهينا، ڪي وري اٺين مهيني، ڪي ستين مهيني به ٿين، پر اهي ڪچا ٻار، ڪي اڻپورا ٻار، پر نارمل جيڪو پيٽ ۾ رهڻ ٻار جو مدو آهي 9 مهينا. نون مهينن کان پوء ٻارڙو هن جهان ۾ ايندو. هاڻي اسان سمجهنداسين ته اڄ ڄائو آ، اڄ پيدا ٿيو آ، پر اهو پيدا ٿيڻ اهو ناهي، پيدا ته هوڏهون ٿي چڪو هيو، ساهه ته هن کي ماء جي پيٽ ۾ پئجي چڪو هيو. ٻه مرحلا طئي ڪري هاڻي ٽئين مرحلي ۾ داخل ٿيو. هن مرحلي جو نالو آهي عالم دنيا. ڇا؟ جنهن ۾ هاڻي اسان ويٺا آهيون. نو مهينا پيٽ ۾ رهڻ کان پوء ٻه سال ماء جي گود ۾ رهندو. امان جو کير پيئندو ۽ پوء وري ان کي ٿورو وڏڙو ٿيندو، هلڻ گهمڻ سکندو، ڊوڙڻ ڊڪڻ سکندو، وري پهرين رڳي کير کائيندو، وري هاڻي ماني، ٻوڙ اهي شيون کائيندو، وري سنهڙا ڏند ڄمندا، اهي ڀڄندا، وري ٻيا ڏند ڄمندا. سمجهو ٿا؟ پوء اهو ٻارڙو وري ٻارڙي منجهان بالغ ٿيندو، بالغ منجهان وري سائين جوان ٿيندو، هاڻي ڪنڌار مڙس ٿي ويندو، ڳڀور جوان ٻانهن لوڏي هلندو، سمجهندو ته مون جهڙو ڪو آهي ئي نه. سمجهو ٿا؟ وري هلندي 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 ڪراڙو ڪراڙو ٿيندو، 50 60 سالن کان پوء وي ڏسو هي جيڪو آهي مجذوب فقير، هي ڏسو، سمجهو ٿا؟ وري اهو ڪراڙو ٿيندو، پوء اها عمر جيتري اهو پيٽ ۾ لکجي وئي نه، اها اوتري ان جي عمر لکي هن دنيا واري زندگي جي عمر. سمجهو ٿا؟ دنيا واري زندگي ۾ ڪيترا ڏينهن رهندو، اها ان ڏينهن لکجي وئي. موت ڪٿي ٿيندو، ڪڏهن ٿيندو، اها پيٽ ۾ لکجي وئي. هاڻي اوترا ڏينهن هن کي رهڻو ئي رهڻو آهي. جيترو لکجي ويو نه، جيڪا رات قبر ۾ لکيل آ اها ٻاهر نه ٿيندي. پوء جنهن جي جيتري عمر آ اهو دنيا جو وارو وڄائيندو. پوء جڏهن ان جي موت جو ڏهاڙو ايندو نه، هاڻ انهي وقت ۾ پهريون عالم ارواح، ٻيو ماء جو پيٽ، ٽيون دنيا، هي ٽي مرحلا پورا ڪئين. هاڻ چوٿون مرحلو شروع ٿيندو. جنهن مهل موت آيو ته هن جسم منجهان روح نڪرندو. جسم منجهان روح نڪرندو. جسم وڃي مٽيء ۾ پوربو پر روح نه مرندو. روح زنده هوندو. اهو روح جيڪو انسان جو آهي نه، اهو ماڻهو قبر ۾ پوري موٽن ٿا ته انهن ڪانڌين جيڪي ڪلهن تي کڻي وڃن ٿا ڪانڌي، انهن کي ڏسندو آهي، سڃاڻندو آهي. انهن جي جتين جا کڙڪاٽ به ٻڌندو آهي. پوريندا آهن، انهن کي ڏسندو آهي ته منهنجو بابو مون تي مٽي ٿو وجهي، منهنجو ڀاء مون تي مٽي ٿو وجهي، منهنجو چاچو، مامو، سئوٽ، ماسات، اهو ڏسندو آهي. سمجهو ٿا؟ جيڏي مهل قبر ۾ پورجي ويو ته هو جيڪو جسم ماء جي پيٽ ۾ ٺهيو هو نه، اهو جسم پورو ٿيو ويو هو مٽيء ۾ دفن ٿي، پر روح وري به جيئرو آهي. هاڻي اهو آهي برزخ جو جهان، عالم برزخ، قبر جو جهان، انهي جهان جي اندر به انسان ۾ سوچ، سمجهه، عقل، شعور سڀ ڪجهه هوندو آهي. قبر ۾ جيڪو پوريو پيو آهي نه، ان کي اچي ڪو سلام ڪندو آهي ته اهو قبر وارو سلام ٻڌندو آهي، سلام جو جواب به ڏيندو آهي. توهان سمجهي ڳالهه؟ هاڻي اهو قبر ۾ برزخ جي جهان ۾ پيو هوندو پيو هوندو پوء هزار سال لڳي 2000 سال لڳن 5000 سال جيسين قيامت اچي تيسين تائين اهو قبر ۾ پيو هوندو. هاڻي حضرت آدم کان وٺي هن دور تائين جيڪي ماڻهو ڄاوا مري ويا اهي پيا آهن نه قبرن ۾ انهن جا روح الله وٽ موجود آهن. روح مئا نه آهن. سمجهو ٿا؟ هڪڙا روح جيڪي دنيا تي آيا ئي ناهن اهي به الله وٽ موجود آهن. جيڪي هتون ماء جي پيٽ وارو مرحلو ۽ دنيا وارو مرحلو پورو ڪري موٽي ويا برزخ ۾ قبر ۾ جسم پورجي ويو اهي روح به الله وٽ ۽ هو روح به الله وٽ. توهان سمجهي ڳالهه؟ پوء جيسيتائين الله چاهيندو اهي ماڻهو قبر ۾ پيا هوندا. پوء جڏهن الله تعاليٰ چاهيندو ۽ پنهنجو قيامت جو ڏهاڙو ٿيندو ته پوء ڇا ٿيندو جو اسرافيل صور ڦوڪيندو. صور ڦوڪڻ سان ماڻهو جيڪي قبرن مان آهن نه اهي ائين نڪرندا جيئن کنڀيون نڪرنديون آهن کنڀيون. کنڀي توهان ڏٺي آهي نه هينئر مينهوڳي جي موسم ۾ ٿر ۾ ڪوهستان ۾ کنڀيون ڄمنديون آهن. هيئن کنڀي جو مٿو منڍي مٿو هوندي آهي هيئن زمين مان هيئن ٻاهر اڦڙاڪ ڪري کنڀي نڪرندي آهي. ائين هڙئي ماڻهو جيڏي مهل اسرافيل جي سور ڦوڪبي نه ته سڀئي ٻاهر نڪرندا ۽ پوء انهي وقت انهن کي جيڪو هي جسم هتي آهي نه اهڙو ئي جسم الله تعالي انهن کي ڏيندو. روح ته ساڳو ئي آهي، اهو روح موٽي انهي ۾ پوندو ۽ اهو جسم به الله تعالي انهن کي ساڳو ڏيندو ۽ انهن ۾ شعور عينيت هوندو يعني هر ڪو ماڻهو پاڻ کي سڃاڻندو ته مان آهيان، مان ڪرم الله آهيان، اهو ساڳو ئي ڪرم الله اهو جيڪو مون کي هتي تر آهي نه ٻانهن تي هي تر آهي اتي جيڏي مهل اٿندس ته اهو ساڳو تر هتي هوندو. سمجهو ٿا ڳالهه کي؟ جيترو منهنجو قد ڪاٺ آ، بت آ، جيترو منهنجو جسم آ، جهڙي صورت آ، رنگت آ، اهو سڄو اهو ساڳو ئي جسم قبر مان وري رب جيئرو ڪري اٿاريندو. حضور جن جڏهن اها ڳالهه ڪئي ته توهان کي الله تعاليٰ وري جيئرو ڪندو ته مڪي جا مشرڪ پيا چون ته قال من يحيي العظام وهي رميم جڏهن اسان جا جسم مٽي ۾ ڳري ويندا ڪير اسان کي جياريندو؟ ڪير وري اٿاريندو؟ الله تعالي ان جو جواب ڏنو قرآن ۾ قل يحييها الذي انشأها اول مره او منهنجا حبيب ٻڌائين جنهن رب توهان کي پهريون ڀيرو پيدا ڪيو اهو ئي رب وري توهان کي دوبارو جيئرو ڪرائيندو. سبحان الله سبحان الله. بلا قادرين علي ان نسوي بنانه ها، مان الله ان ڳالهه تي قادر آهيان جو توهان جا جسم ته صحيح سلامت ڪندس، پر هي آڱرين جا پور جيڪي توهان جا آهن نه، اهي به ساڳا اوهڙا ئي توهان جا ٺاهيندس. آڱرين جا پور سمجهو ٿا نه؟ جيڏي هي جيڪي آڱرين جي مٿو نشان آهن نه، سنهڙا نشان، اهي هن وقت دنيا ۾ جيترا اربين انسان زنده آهن پر ڪنهن جا به آڱر جا پور هڪ ٻئي سان نه ملندا. تڏهن توهان کان جيڏي مهل سرڪاري ڪاغذن تي نشان وٺندا آهن نه، اهو هيئن آڱوٺو ڇاپيندا آهن يا جيڪي مجرم هوندا آهن انهن جا پنج ئي آڱريون ڏهه ئي آڱريون ڇاپيندا آهن ڇو ته اهي آڱرين جا جيڪي نشان آهن ڪروڙين ماڻهو هجن پر هڪڙي جا نشان ٻئي سان نه ملندا. اهو الله جو نظام آهي. سمجهو ٿا؟ پر رب ٿو فرمائي ته بلا، ها ها، مان اهو رب آهيان، جڏهن قيامت ۾ توهان کي اٿاريندس ته توهان جي آڱرين جا پور به اهي ٺاهيندس ساڳا جيڪي هتي توهان جا دنيا ۾. جيڪڏهن بالفرض هتئون وارا اهي آڱرين جا نشان اتي به جيڪو کڻي اچي نه ته سڃاڻندو ته اهي آڱرين جا نشان ساڳا آهن. سمجهو ٿا؟ هاڻي مون وٽ ڪمپيوٽر آهي، ان ڪمپيوٽر جي ڪنڊ ۾ هڪڙو ننڍڙو هيترڙو ذرڙو لڳل آهي، ان ۾ آهي هي منهنجي آڱوٺي جو نشان ڏنل آهي ان کي. ان تي منهنجو ڪمپيوٽر جيسيتائين مان ان تي آڱوٺو نه رکندس نه کلندو نه. توهان سڀئي گڏجي پنهنجو آڱوٺو هڻندا وڃو، ڪمپيوٽر چوندو تون ڪرم الله آهين ئي نه. توهان هي هي آڱر هڻي، هي منهنجو پٽ آ مٺل، مٺل آڱر هڻي چوندو نه بابا ڪرم الله جون آڱريون تنهنجون آڱريون ٻيون آهن. پٽ هجيس ڀلي هجيس پر جيسين ڪرم الله آڱر نه هڻندو مان نه کلندس. ڪمپيوٽر ۾ اهو هڪڙو سافٽ ويئر اهڙو رکيل آهي جيڪو آڱرين جا پور سڃاڻي ٿو ته اربين ماڻهن جا آڱرين جا پور هڪ ٻئي ۾ نه ملندا آهن پر الله ٿو فرمائي ته قيامت جي ڏهاڙي ۾ توهان جي آڱرين جا پور ساڳا ئي مان الله ٺاهيندس. ايتري تائين توهان جي هڪ جهڙائي هوندي جسم جي جيڪو هتي آهي اهو ساڳو جسم ملندو. هاڻي اهو هوندو عالم آخرت. ڇا هوندو؟ عالم آخرت. پوء جن دنيا ۾ چڱا عمل ڪيا انهن کي رب جنت ڏيندو. جن دنيا ۾ برا عمل ڪيا انهن کي جهنم ڏيندو. جنتي جنت ۾ هليا ويندا، دوزخي دوزخ ۾ هليا ويندا. پوء دوزخ ۽ جنت جي وچ مان رب پردو کڻائيندو. موت کي آندو ويندو. ڇا کي؟ ڇا کي؟ موت کي. جيڪو ماڻهو کي ماريندو آهي نه موت، ان دنبي جي صورت ۾ موت کي آندو ويندو. پوء اعلان ٿيندو، او جنت وارؤ! هيڏي ڏسو. او جهنم وارؤ! هيڏي ڏسو. هي ڇا آهي؟ چوندا اهو موت آهي. پوء حڪم ٿيندو هن کي ڪهو. موت کي ماري ختم ڪيو ويندو. هاڻي اعلان ٿيندو ته جيڪي جنت ۾ آيو سدائين جيئرا، موت هوندو ئي نه، جيڪي جهنم ۾ آيو توهان سدائين جيئرا هوندو، موت ايندو ئي نه. هاڻي 10,000 سال ته آدم کان وٺي هيسي تائين ٿيا آهن. سمجهو ٿا؟ وري نو مهينا امان جي پيٽ وارا، وري هتي پنجاهه 60 سال جيڪو جيئرو رهنداسين، وري جيڏي مهل برزخ ۾ وينداسين، پوء هزار سال، 5000 سال، 10,000 سال، 20,000 سال، لک سال، رب جي مرضي آهي جيترو رهائي. وري اٿاريندو. اٿارڻ کان پوء قيامت جو جيڪو ڏهاڙو هوندو، اهو هڪڙو ڏهاڙو به 50,000 سال جو هوندو. سمجهو ٿا ڳالهه کي. انهي کان پوء جڏهن فيصلو ٿي ويندو نه، جنتي جنت ڏي هليا ويا، دوزخي دوزخ ڏي هليا ويا، هاڻي موت کي ماري ختم ڪيو. موت جيڪو ماڻهو کي زندگي کي ختم ڪرڻ وارو آهي نه، اهو موت ئي نه هوندو. موت نه هوندو معنيٰ سدائين سدائين ڳالهايو سدائين ماڻهو جيئرا هوندا. جيڪي جنت ۾ هوندا سي سدائين مزن ۾، راحتن ۾، فرحتن ۾، سڪون ۾، مزن ۾، وري جيڪي جهنم ۾ هوندا اهي به سدائين جهنم ۾، سدائين باهين ۾، سدائين عذابن ۾، سدائين نانگ، بلائون، وڇون، ڀٽون انهن کي پيا ڏنگيندا، پيا ساڙيندا، پيا جلندا، پيا ايذائبا، پيا ڏکائبا، هميشه هميشه جو عذاب. الله اڪبر ڪبيرا. ڪڏهن توهان سوچيو آهي ان ڳالهه کي ته جيڪا زندگي اسان جي آهي نه ان لميٽيڊ آهي. هڪڙي شيء هوندي آهي لميٽيڊ معنيٰ جنهن جي حد هوندي آهي، پر اسان جي زندگي جيڪا آهي پوئتي ان لميٽيڊ آهي، جنهن جي حد ئي ناهي. پر ان ساري زندگي جيڪڏهن اسان ان جو ڳاڻيٽو ڪيون نه ته اسان وٽ نه ڪلڪيوليٽر نه ڪمپيوٽر حساب نه ڪري سگهندو ايتري زندگي گهڻي آ. هڪڙو مثال توهان کي ڏيان مون ڏي توجه ڪيو. هڪڙي مٺ ۾ لپ ۾ سارين جا داڻا يا سرينهن جا داڻا گهڻا ايندا؟ هڪڙي لپ ۾ هزار کن اچي ويندو پر هيء سڄي مسجد شريف انهي سرينهن جي داڻن سان ڀرجي. مسجد او مٿي ديوارن تائين هي سڄي مسجد ڀرجي گهڻا گهڻا ايندا ڳڻي سگهندو تان سڀني کي ڇڏيا مان ته ڳڻيو جي پر هي زمين کان آسمان تائين جيڪڏهن سرهن جي داڻن سان هي سڄو آسمان تائين ڀرجي هاڻي ٻڌايو ته گهڻا داڻا ايندا حساب ڪري سگهبو؟ سوچي ئي نٿو سگهي ته ماڻهو ان کي ڳڻي ته گهڻو وقت لڳندو. هاڻي هيئن ڪيو جو هڪڙي پکي کي ڇڏيو. هي زمين کان وٺي آسمان تائين سرهين جي داڻن سان ڀريو. پوء هڪڙي پکي کي ڇڏيو، سو سالن کان پوء هڪڙو داڻو کائي. وري سو سالن کان پوء وري هڪڙو داڻو کائي. وري سو سالن کان پوء هڪڙو داڻو کائي. هاڻي هي زمين آسمان جي وچ ۾ سريان جا داڻا ڪيترا آهن ڳڻي نٿا سگهجن. انهن داڻن کي کائي کٽائي ويندو ته به آخرت واري زندگي نه کٽندي. مان توهان کي رڳو مثال ڏنو آهي آخرت جي زندگي جو. پر ٻڌو ٻڌو منهنجي ڳالهه ڌيان سان ٻڌو جيڪا آخرت واري زندگي آ نه ان جو دارو مدار هن زندگي تي اٿو. هي جيڪا هينئر جيئرا آهيون نه هينئر ويٺا آهيون هن زندگي تي اڳلي زندگي جو دارو مدار هن زندگي تي. الدنيا مزرعة الاخره سائين ڪريمن فرمايو آ ته هيء دنيا پوکڻ جي جاء آ ۽ اڳين دنيا نفعي کائڻ جي جاء آ. پوک پوکبي نه مد تي پوک پوکبي آ. مثال هينئر سارين جي موسم آ ته ڇا پوکبيو؟ ساريون پوکبيون. جيڪو ساريون پوکيندو ان جو فصل ٿيندو. 12 مهينا ويٺو ان کائيندو، پنهنجو اناج خوش گذاريندو. سمجهو ٿا؟ جنهن نه پوکيو، نه آبادي ڪئي، اهو پاڻ بک مرندو، پاڻ کي تڪليف ۾ وجهندو، ٻئي کي نقصان ته ناهي نه. پٽ، جيڪا آخرت واري زندگي آ نه، ان جو دارومدار هن دنيا تي آ. هتي جيڪڏهن توهان چڱا عمل ڪيا، الله جي بندگي ڪئي، الله جي وحدانيت کي مڃيو، ان جي نبي جي رسالت کي مڃيو، ان جي حڪمن جي تابعداري ڪئي، دين اسلام تي عمل ڪيو، سنت شريعت تي عمل ڪيو، سٺي راهه ورتي، سٺا عمل ڪيا، توهان کي جنت ملندي. سمجهو ٿا؟ توهان توهان جي فرمانبرداري جا عيوضا توهان کي ڪهڙي صورت ۾ ملندا؟ جنت جي صورت ۾. ڪهڙي صورت ۾ ملندا؟ جيڪي توهان هتي عمل ڪيا نه، ان عملن جو صلو توهان کي ملندو جنت ۾. پر جيڪڏهن خدا نخواسته هتي برا عمل ڪيا، زنائون، شراب، چوريون، ٺڳيون، بي حيائيون، گناهه، نماز نه پڙهي، روزو نه رکي، شراب پيئي، بي حيائي جا ڪم ڪري، پوء ان جي سزا ملندي جهنم ۾. ڇا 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 سزا ملندي؟ جهنم. ۽ جيڪو جنت ۾ پهتو اهو هميشه جنت ۾. جيڪو جهنم ۾ پهتو اهو هميشه جهنم ۾. موت کي ماري ختم ڪيو ويندو. موت هوندو ئي نه. هاڻ مون کي ٻڌايو توهان کي الله سائين عقل ڏنو آ، سمجهه ڏني آ، توهان کي رب سائين دانائي ڏني آ، توهان ڪڏهن سوچيو آ ته توهان پنهنجي اڳتي جي لاء ڇا ٿا پيا ٺاهيو؟ پنهنجي لاء جنت ٿا ٺاهيو يا جهنم ٿا ٺاهيو؟ پنهنجي لاء توهان نعمتن راحتن جي جاء جنت ٿا پيا جوڙيو يا پنهنجي لاء عذاب ۽ دردناڪ اذيت واري جاء جهنم ٿا پيا ٺاهيو؟ مون ڏي ڌيان ڪيو. الله. انهي جي لاء الله توهان سڀني کي عقل ڏنو آهي، عقل، سمجهه رب ڏني آهي، وري سمجهائڻ وارا رب موڪليا، وري توهان ڏي قرآن رب موڪليو، توهان ڏي پنهنجو پيارو نبي مٺو محمد توهان ڏي موڪليو، ان جو پيغام توهان تائين آيو. سمجهائڻ وارا توهان وٽ آيا، ڀئي هي ڪم سٺو آ، هي مٺو آ. توهان کي رب عقل ڏنو آ، سمجهه ڏني آ، سوچو ٿا ته هي ڪم سٺو آ، هي خراب آ. وري اندر ۾ رب ضمير ڏنو آ، ضمير. ڇا؟ ضمير. اهو توهان کي پاڻهي ٻڌائيندو ته تون چڱو آهين يا مٺو آهين. ضمير ٻڌائيندو ته سٺو ڪم ٿو ڪرين يا برو ڪم ٿو ڪرين. توهان بالفرض مسجد ڏي ويندؤ نه، ضمير ٻڌائيندو ته ڀلي رستي سان وڃين ٿو. هينئر جيڪڏهن هتي توهان ويٺا آهيو نه ته توهان جو ضمير مطمئن آ، توهان کي ويهاريون ويٺو آ ته سٺي مجلس آ، سٺي جاء آ، سٺيون ڳالهيون آهن. ضمير توهان کي رب ڏنو آ. توهان منجهان خدا نخواسته ڪو هتون اٿي پنهنجو بي حيائي جي ڪم ۾ وڃي، چوري جي لاء وڃي، شراب پيئڻ وڃي ته اندرون ڳالهائيندس ضمير ڪاڏي ٿو وڃين؟ هينئر دلبر سائين جي تقرير ٻڌي وري هيڏي ٿو وڃين؟ اهو ضمير ڳالهائيندو ان کي ٻڌائيندو ته ائين نه ڪر اندر مولوي ويٺو آهي مفتي ويٺو آهي توهان جي اندر ۾ اهو ٻڌائيندو توهان کي هي چڱائي آ هي مٺائي آ هي خير آ هي شر آ وهديناه النجدين الله فرمائي ٿو اسان توهان کي ٻئي رستا ڏيکاري ڇڏيا آهن هي نجد الخير آ هي نجد الشر آ هي چڱائي جي واٽ آ هي برائي جي واٽ آ ننڍڙي ٻار کان پڇو ابا الله جو نالو وٺڻ سٺو آ يا خراب آ چوندو سٺو آ توهان کان پڇان ٿو ابا نماز سٺي آهي يا خراب آهي ڇا جواب ڏيندو جي ڏاڙهي رکڻ نماز پڙهڻ قرآن پڙهڻ جي چوري ڪرڻ نشو ڪرڻ سگريٽ پيئڻ زنا ڪرڻ ٻڌائي ٿو نه اندر اهو به الله تعاليٰ جل شانه اسان تي حجت قائم ڪئي آ. عقل ڏنئي، سمجهه ڏنئي، ضمير ڏنئي، مرشد ڪامل ڏنئي، مديني وارو مير اسان کي رهبر رهنما ڏنئي، قرآن ڏنئي، ٻيو اڃا الله ڇا ڪري؟ حجتون رب سڀ پوريون ڪيون آهن. هاڻي پڇاڻو توهان کان ٿيڻو آ. قرآن ٻڌي عمل نه ڪيو، نصيحت ٻڌي عمل نه ڪيو، ڄاڻي واڻي وڃي کڏ ۾ ٽپو هڻو. هيڏو توهان جي ڀڳل گوشت سٺو تريل خوشبوئيدار پيو آ ۽ هيڏو گند جي غلاظت جي پليٽ ڀري پئي آ. توهان هي خوشبوئيدار طعام ڇڏي ۽ گندگي وڃي کائو، ڪير توهان کي چڱو چوندو؟ ڪير توهان کي سٺو چوندو؟ زال حلال، پاڪ، نيڪ، نڪاح واري گهر واري رب ڏني ان کي ڇڏي ۽ بي نڪاحي عورت زنا وڃي ڪرين، شراب وڃي پين، اهو توکي ضمير ملامت ڪونه ٿو ڪري؟ توکي شرم نٿو اچي اندر منجهون؟ توکي حياء نٿو اچي اندر ۾ ته تون ڇا ٿو ڪم ڪندو اٿين؟ منهنجا دوستو هتي جيڪي ڪجهه ڪيون ٿا نه سڀ وري الله جا ملائڪ لکن ٿا پيا ڪلهن تي ملائڪ ويٺا آهن پوليس رب جي ويٺي آ ڪرامن ڪاتبين يعلمون ما تفعلون لکندڙ سڳورا ويٺا آهن جيڪو وک کڻي جيڪو لفظ ڳالهائين جيڪو قدم کڻي سڀ الله جا ملائڪ لکن ٿا او اٺ نه ٿيو اويسلو تنهنجي ٿوهي ۾ ٿاڻو جت گهمئي پيو جوء ۾، جنهن جو گهمي پيو گهاڻو. هڻي تاڙ تڪڙو، ڪندئي سرواڻ سياڻو. هتي ٿو چرين للر ۽ لاڻو، هتي ويڙهه به ويندئي وسري. هتي من مستيون ٿا ڪيون، ڪير چوندو، مون کي ڪير پڇندو، ابا ڀلي ڪر. ڀلي ڪر، ٻه ٽي ڏينهن زندگي جا آهن. واحد القهار جا هٿ ڳچيء ۾ پهتا، رب جي حاضري ۾ پيش ٿئين. پوء تون مون کي ٻڌائجانء، تون من مستيون هلائجانء پنهنجون. هو ڪري وٺ جيڪي ڪرڻو اٿئي، وري واپس نه ورڻو اٿئي، حساب ڪتاب ٿيڻو اٿئي، ساري سڀ صاف ڏيڻو آ. ڇڏي هن دار دنيا کي، قبر ڏي نيٺ هلڻو آ. اتي نئي ڌوڙ ۾ وجهندئي، ساميء ۾ نيٺ سمهڻو آ. نه ڪو مائٽ نه ڪو مارو، نه ڪو پيء ماء ڪم ايندئي، ڀڄي بيزار ڀائر ٿيندئي، يڪي سر سور سهڻو آ، ڀڄي بيزار ڀائر ٿيندئي. يڪي سر سور سهڻو آ، ڇڏي هن دار دنيا کي، قبر ڏي نيٺ هلڻو آ. جبريل آيو منهنجي سهڻي محبوب جي خدمت ۾، جبريل روئي پيو. سائين جن فرمايو، جبريل تون ڇو ٿو روئين؟ تون ته رب جو نوراني ملائڪ آهين، ملائڪن جو سردار آهين، تو ته ڪو گناهه ڪڏهن نه ڪيو آهي، تون ڇو ٿو روئين؟ يا رسول الله اڄ جهنم کان منهنجو گذر ٿيو، دوزخ جون ڀڙڪندڙ باهيون ڏٺم، جهنم جا عذاب ڏٺم، جڏهن دوزخ ڏٺو اٿم ته مان جبريل روئڻ کان منهنجي اک رڪجي نه ٿي. يا رسول الله! جڏان ڪر اسان جي ملائڪن جي جماعت منجهان ابليس تڙجي ويو آهي نه، انهي ڏينهن کان وٺي ميڪائيل ڪڏهن به روئڻ بند نه ٿيو اٿس. ميڪائيل سدائين روئندو رهندو آهي. اسرافيل سدائين روئندو رهندو آهي. مان جبريل روئندو رهندو آهيان جڏان ڪر ابليس تڙجي ويو آهي. ڇهه لک سال ان عبادت ڪئي هئي. ملائڪن جو استاد هيو. جڏان ڪر تڙجي ويو آ رب جي بي نيازي کي ڏسي هر ملائڪ روئندو رڙندو رهندو آ ته شل رب راضي ٿئي رب شل پنهنجي ٻاجهه ڪري. منهنجا دوستو ملائڪ روئن نبي سڳورا روئن الله جا برگزيده ولي صديق شهيد روئندا ويا ۽ جيڪي عبادتن ڪرڻ وارا عملن ڪرڻ وارا سي روئندا ويا. هڪڙا اسان بدڪار آهيون نڪما آهيون جن جا دفتر گناهن ۾ ڪارا منهن گناهن ۾ ميرا وري سڄو ڏينهن ٽهڪ سڄو ڏينهن کلندا وتون. کل تڏهن جڏهن خير ٿئي. رويو ويٺي رو کل م جيسين خير ٿئي اڃا مٿي تو ڀوري ڀلون ڪيتريون. کل تڏهن جڏهن خير ٿئي. کل تڏهن جڏهن هي منزل اڪري هلي جنت ڏي پار پهچين پوء تنهنجو کلڻ ٺهي. عمر ساري گناهن ۾ گنوايم يا رسول الله. ڪري سودو ڪسي ڪچ جو وهايم يا رسول الله. وئي جواني آئي پيري ته به لڄ ڪان ڪا پئي. او وئي جواني آئي پيري ته به لڄ ڪان ڪا پئي. واري وک کي اڃا اڳتي وڌايم يا رسول الله. عمر ساري گناهن ۾ وڃايم يا رسول الله. ڀري دفتر گناهن جا اجهو آيس اوهان جي در. او ڀري دفتر گناهن جا اجهو آيس اوهان جي در. مدايون معاف اوهين مرسل ڪرايو يا رسول الله. عمر ساري گناهن ۾. ڀائرو جي عمل نه ٿيا آهن نه عبادت اسان ۾ نه ٿي آ ڀلا روئي معافي ته وٺون نه بخشش ته طلب ڪيون نه من پري پرجي پوي. او آيو ڪي نه چرخو مون چريء کي ڪتڻ ۾ ويو وقت گذري ويو وقت گذري سڙيء جو سمهڻ ۾. الله. الله ويو وقت گذري سڙيء جو سمهڻ ۾ آيو ڪي نه چرخو چريء کي ڪتڻ ۾. اٺئين پهر جاڳي جني ايٽ اوريا، پنهنجا سٽ ڪيائون منجهان پرت پورا. اهي مرد مرڪني آريء جي آتڻ ۾، آيو ڪي نه چرخو چريء کي ڪتڻ ۾. ٽڪ ونگي ور گهڻا آئون ڪتيان ڪڄاڙو، ڪعبي تان ڪيترو آڻيان اڌارو. ڪعبي تان ڪيترو مت آڻيان اڌارو، جي ور ڏئي وارو ته سونهان سرتين وچ ۾. جا سنو نه سکي سا مر رنڍائي روڙي. الا جا سنو نه سکي سامر رنڍائي روڙي. سٽونيء جو سپرو ويا ترازيء توري. ٿلهي ۽ ٿوري ته به ويچاريء سان وڙ ٿي. ٿلهي ۽ ٿوري ته به ويچل. اي ٿلهي ۽ ٿوري ته به ويچاريء سان وڙ.